عسلامة ومرحبا بكم الناس الكل في حلقة جديدة من فكرة التوانسة. اليوم نعرفوا اللي أكبر خطر وأكبر تحدي في العالم الكل هو شانجمون كليماتيك. عدينا صيف صعيب شوية، برشا سخانة وبرشا حرائق في العالم الكل. هذاك علاش العلماء والمنظمات العالمية الكل يوصيوا ويأكدوا اللي الحل باش يكون في تبديل المود دو في نتاعنا. اليوم ستارت اب اللي باش نشوفوها قاعدة تخدم على هذا الكل وتتسمم لولانين في الفلاحة المستقبلية. حلو نيكس بروتيين في 2015، من وقتها لتوا يعديوا في برشا وقت مع لي لارف لي ديشي وخاصه الذبان، على خاطرهم يمنوا اللي هذوما باش يكونوا هما الحل للرهانات البيئيه في العالم. عسلامة محمد. انا سيرين وهذا محمد قسلي وني لي دو كوفونداتور دو نيكس بروتين. شكرا بيك. و نيكس بروتين اش تعمل؟ نيكس بروتين شنو تعمل؟ سي احنا نربيو ونحولوا حشرات ان دي برودوي مانا بور لاليمونتاسيون انيمال لا ماتيير بروميير. اون ا دو لا بروتين اي دو لويل بور كو سوسوا لو بيت فود كو سوسوا les animaux d'élevage. D'accord. Ou en un fertilisant pour l'agriculture. Bé, nous allons voir ce que vous avez. C'est bon, let's go. Bonjour, donc Mohamed, bienvenue. Nous sommes dans Grombelia, dans l'ex protéine. Donc, nous avons les paloxes qui sont venus avec le fournisseur de biodéchets dans Martutinehne. D'accord, c'est la matière première. Voilà, ça c'est le début de la chaîne, c'est le quai de déchargement. D'accord. Ça nous fera plaisir de vous faire un petit tour. On s'équipe. On s'équipe. J'ai la culture. Ok, ça marche. Super. وريني لي ديشي دوكا كون ريكوبيري و جوستمون بعد نجيبوهم لهنا عندنا هدايا يعملوا فيه بواياج نرحيوهم ونخلطوهم وردوهم اوبتيمال معناتها احسن حاجه للانسكت باش يكبر دونك هنا نخرجوا الكومبوت معناتها ديزون ماكلت لي لاغ بيه ومن بعد شنو نعمل؟ بعد ناخذوا الكومبوت هذيك البوري احنا نسميوها بوري ونهزوها ون باس الفاز غروسيسمون وين فما لي لارف اللي هما يزون اتان ان سيرتان كاليبر ونوكلوهم نجمو نمشيو نشوفوها كي تحب تمسهم شويه. اي هذاك اللي عادي جاي. وي محمد دونك هذا خرجنا لك ان باك كان غادي معناها في الغروسيسمون هذا دون 2-3 جور باش تبعث اون فرونسيز اون ترانسفورماسيون. دونك دخل يدك تشوف اش تعمل داخل. خافش فوالا دونك هذا ملي لا وهذا الكومبوست نتاعو فوالا احنا هنا نسميوها نيكست فلاي هنا وين ثم لا ريبرودكسيون تاع الذبان دونك هذا لو بوت هنا سي كيفاش واحد يولد دي انسكت و انا ان برودكسيون دو تعظم كل يوم ستاب هذه هي لا ديفيكولتي اللي خدمناها بوندون مش من بعد خاطر سي با ايفيدون في ستوكاج في قداش ما تنزم تقراو حسابكم على خاطر دوموند شنيا و ان فيت معناها توت لي احنا باغ اكزومبل وقت لي بيو ديشي اللي شفناهم كان جبنا باغ اكزومبل تورناتا ولا زوز هذايا دو برودوير لو نومبر دو اكزاكتومون سينو اللي جبناه ما يتاكلش يتلوح دونك سي اون شين كي دو تري ريسبكتي تبع بعض وبربي سؤال وين التكنولوجي في معناتها في المعمل الكل التكنولوجي في بلوزيور بارتي دو بروسيس ديجا كي في معناها كلكان معناها ريبرودوير دي انسكت ولي ترانسفورمي سا نا با ايتي في افون معناها نمشيو نعرفش في تايلاند باغ اكزومبل اي ريكوبير دي كريكي من برا ولا ولدوهم اتسيتيرا الكل سي معناها على ليشيل اندستريال حاجه ما صارتش دونك ديجا سا سي ان بوان تكنولوجي تري امبورتون Donc la biologie معناها est très importante. اي معناتها خاطر الناس يستخيلوا باش نحطوا طرف ذبان مع بعضهم باش يوليو ملين هو با دي تو لازم فريمون تقرا كل شيء ايتيدي لونفيرونمون تاعو يدوا يتر اوبتيمال باش هو ينجم يكون اسي كونفورتابل بور يتر بروديكتيف. ومن بعد لوتر شوز كيفاش معناها عندك برودكسيون ستابل افيك معناها دي زانترون معناها دي ديشي سيزونيي. باهي
نخليهم هلا يرتاحوا شويه هما البنات قلقناهم استرسيناهم حسيت انا. دونك محمد هذوما البرودوي فيني اللي يخرجوا من المعمل. هذوما البرودوي فيني باغ زعما احنا شفنا وراك الباك هذاك في ثم لي لارف. لي لارف انا اخر استاد معناها يتنظفوا سون باستوريزي ايتترا وكل ويتشيحوا عندنا سي دي لارف سيشي نسميوها نيكس جروب. ومن بعد من لي لارف سيشي عندنا ان بروسيس اون غرو تيرمو ميكانيك كوم اون بريس كيما نعرفوا الزيت. خرج منه الزيت. خرجوا منه معناها ان توختو هذايا ومن بعد يتشيح تولي سي لافارين. هذه سي لافارين غيش اون بروتيين معناها اوجوردي نوصلوا ما بين 55 و 60% بروتيين. وعندنا دو لويل كي باغي معناها يوتيليزي بور لاليمونتاسيون انيمال. لي دو هذوما سي دو لا ماتيير بروميير بور لاليمونتاسيون انيمال. دو انغريديون معناها سي سا كي فو سافوار سي با ان برودوي فيني هذا يمشي يتباع في السوق. هذا واحد يعمل الفا يشري بروتيين يشري الزيوت ويعمل لي كروكيت دو شيان يعمل. حقيقه انا باش نذوق ما بعدكم انتم انا ما نجمش نعمل حاجه وانا وانا لو باساج اوبليجي لازمك تذوق. اي اي كيما القلوب كيما القلوب على الحماس كيما القلوب كيما كل زريعه الكتان ولا شنو كل لوروب ا ايتي لو بروميي كونتينون ا انا اوتوريزي سو جون دو بروتيين داكور باغ اكزومبل في تونس بروتيين دانسكت نيبا اوتوريزي يعني اوتوريزي كو باغ اكزومبل الحيوانات بيت فود معناها الشيان الشعر. اي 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 توا في العالم شنو هو سوخ دو بروتيين كان ما نستعملوش بروتيين هذا دانسكت معناتها في العالم كله اون اوروب شنو ياكلوا الحيوانات شنو جا نقول لك مثلا اليوم باش تاكل الدجاج تعطيه سوجا اوكي تعطيه السوجا منين جاي السوجا يجي من الامريك لاتين يعمل لو تور دو موند باش يوصلك مثلا اون اوروب 70% دو لور برودوي سيريالي جاي بينهم من امريك لاتين دونك معناتها avec cette population qui grandit لازم تزيد البرودكسيون اليمونتير دونك شنو باش تعمل لازمك بلوس دو بلاص فهمت مثلا باش نعطيك هكا ان فيزوال اوكي باش تعمل اون تون دو بروتيين ا باز دو سوجا لازمك 100 هكتار سي سا 100 هكتار اوكي تعمل كي تعمل لي انسكت tu as 1 هكتار و تا لا ميم كونتيتي دو بروتيين داكور و توا اليوم مثلا السوجا وين يربيو فيه وين يزرعوا اي اوكي وين يزرعوا فيه سي لامازوني لامازوني سون تريان ديتروير بور فير بلوس دو بلاص. باهي سيرين ومحمد وقتاش بدات الفكره كيفاش بدات علاش قدمتوا فيها؟ ايكوت الوغ احنا الفكره ديجا بدينا نخمو فيها ان 2013 ان 2013 انا على ليبوك كنت نخدم في الاف او دونك لورغانيزاسيون مونديال دي ناسيونز اوني بور لاليمونتاسيون و لاغريكولتور. Donc vraiment quand dima qui nous suis sur le terrain l'émission etc dima on chouf l'impact des tal changement climatique à Nes puis Madagascar lutte anti-acridienne je n'en avais c'est invasion de criquets qui détruit toutes les cultures. Ou à l'époque Ena ou Mohamed donc on a couple fil dunya zeda Ena dima fil terrain Ena dima heni fi Haiti heni dima fi Bora à un moment qu'on a ok on va monter un projet qui répond à nos ambitions professionnelles et personnelles. On n'y connaissait rien là on a mis des insectes on a le Waldo on a tout un projet on le transformer on partait vraiment de zéro. Par rapport à l'administration par rapport au à la paperasse. Bon, on a levé de l'argent à l'époque en 2014-2015, c'était pas simple. Mais si tu n'es pas une entreprise un peu tech, informatique, on a agriculture, domaine jdid, col, c'était pas simple. On a de lever, mal bonheur, c'était très difficile. Ou d'un point de vue administratif, bon, Zeda, on a les régulations, jdid. Il n'y avait pas un cadre législatif déjà en place. Donc il fallait vraiment. Donc c'est normal. Et c'est normal, mais je trouve que quand même, finalement, après beaucoup de travail, on a réussi. Il faut beaucoup de souffle. Et c'est pour ça qu'être au minimum deux cofondateurs, voire trois, ça aide. On a un ou deux, il y a un peu de temps. On a fait un peu de temps en Tunis.
essayer de nous convaincre et les fitounes, vous pouvez réussir, c'est stable, etc. C'est sur ce point-là, elle est vraiment redemna. Ok, nous avons bon Tunis, c'est naf l'environnement. Pour valoriser les destinations en Tunis par rapport à l'agriculture. C'est pas simple, mana. C'est pas simple d'investir dans un projet où les filles, mana, très innovant ou start-up avec des opérations. On a réussi, je sais pas comment, hein. Petit à petit. On a prouvé à travers notre travail surtout. Ah, yeah, voilà. Oui. Et aussi par rapport à mana voir ou des investisseurs, et j'ai eu qu'on arrive à recruter des gens intéressants, des ingénieurs, des techniciens, on quasiment à la même vitesse qu'une société ou une start-up en Europe. Et ça, c'est pas possible. Mais en fait, si, c'est possible. احنا توا في الفاج نتاع الدجاج دونك نيكست بروتين شتعملوا écoute نيكست بروتين on a une base on a de recherche et développement assez importante donc جربنا les aliments ternes on a fait les aliments تاع الكلاب والبطاطس والحوت المربي وتوا on essaie d'expérimenter de tester notre produit on a un dجاج d'accord donc c'est un petit labo c'est un petit laboratoire pour essayer on a qui m'a fait l'off aujourd'hui il y a quelques jours on a été en Europe halte le produit terre à farine d'insectes pour le poulet et pour le porc d'accord mais éventuellement tu as un arrêt qu'en في تونس ولا مسموح به معناها produit وين شرق ربحوا l'éleveur معناها est-ce que شرق ربحوا معناها انا في الفلوس في الميزان في اسهل له معناتها de quoi il s'agit écoute احنا déjà le client terne مش directement l'éleveur mais c'est اللي يعمل العلفه aujourd'hui العلفه معناها التونسيه معناها فيها سوجا وفيها المايس كلها امبورتي d'accord كلها امبورتي donc الحاجه déjà اللي جمعونا بها c'est que تونس معاش ولا الامبورت تولي تلقى الماتيغ بروميير نتاعها موجوده في التريتوار التونسي d'accord واحنا on parle vraiment معناتها شنو في الحديقه الدجاجه شنو تيك الدود دونك قاعدين نرجع في حاجه ناتوريل voilà كما قلنا معناتها قاعدين نقربوا اكثر للناتوريل que سوجا ولا C'est ça. Et du coup, le chayouin, il y a quelque chose à l'écrire spontanément. Il y a un chayouin plus sain. Qui dit un animal plus sain dit que l'éleveur, c'est un coût très important. D'accord. Ou le consommateur final, c'est un profit. Quand on mange des animaux plus sains. Mais où est-ce qu'on a un client net ? Client net, donc Next Protein Tunis, c'est une société totalement exportatrice. D'accord. On a partout des clients, l'alimentation animale, France, Allemagne, Italie, on sera bientôt c'est pour les pays scandinaves, l'héroïne, on a fait le tarbiette, le saumon ou truite, c'est ça notre topologie de clients. Ok, ou عندكم à peu près قداش في العام d'exposition, معناتها capacité de production Bon, احنا comme start-up donc Dina, donc inchallah on a fait des milliers de tonnes inchallah de produits par an, معناها on voudrait faire plusieurs milliers de tonnes par an. Surtout بالمعمل الجديد اللي باش نمشيو نشوفوا بعد شوي. Exactement. D'accord. نمشيو ملا. Ça y est, let's go. Okay. ان شاء الله يكون المعمل جديد ان شاء الله وي كنت اقلمت انا ديجا ونجم نعاونك مع لي ترافو معناها باهي حشنا بيك راه باهي وعلاش انتم اخترتوا المعمل انه يكون في تونس معناتها شنو لي زافونتاج بارابور لتونس كنت نجم تعملوه في اي بلاصه اخرى معناتها في العالم Non, ahna قلت لك قبيله que هما les mouches qui trabiam déjà les un environnement particulier c'est un environnement contrôlé. Ouahna la position centrale de cette économie de cette protection environnementale معناتها de ne pas trop utiliser d'énergie هذيك خممنا فيها وفي تونس التمبيراتور امبيانت هكا اون موين تقول 25 دغري طول الاني وهما ايزون بوزوان دا بو بري 27 25 دغري فهمت دونك احنا ديجا ما لازمنيش نسخنوا ولا نبردوا برشا دونك هذاك سي ان افونتاج بعد سي بار رابور او جيزمون شنو هو الجيزمون سي هذوك لي فروي ليغوم اللي يتلوحوا اتسيتيرا لازمنا عندنا ان اكسي ليهم دونك لو بوت تاع هذايا سي دوغمونتي لا كاباسيتي دو 6 ا 7 بار رابور ا غرومبيل سي دو 7 فوا معناتها لا كاباسيتي دو برودكسيون فوالا احنا في غرومبيل اون ايتي ان بو ا لي 3 معناها احنا اون ريكوبير بوكو دو بيو ديشي كيما شفت اون افي بوزوان دو مدخل كبير باش يدخل كماين اتسيتيرا هنا عندنا Donc voilà, on est en plein chantier, Inch'Allah, on a encore quelques mois de travail. Quelques mois, ouais, donc, oui, on a quelques mois de travail. Inch'Allah, marah bi bikum. Inch'Allah, Aïcha. انك تحاول تطور زراعه تحترم البيئه وتوفر مصدر غذاء للناس الكل، هذا اللي شفناه في حلقه اليوم.
سيرين ومحمد عندهم نظرة بعيدة وطموحات كبيرة. برغم التحديات اللي عرضوهم اختاروا يستثمروا في تونس ويراهنوا على ثرواتها الطبيعية وطاقاتها البشرية. إن شاء الله نكست بروتيين تكمل التثنية هذه وتكون مصدر إلهام لبرشا شباب. وهذه هي فكرة التوانسة.